اے مزنیں عید سیزن کہ بوتا، پکنک ما باز جتا، چونی عام ٹائم کوہ کاں یا پھر دار یا انچو چکر یا پکنک لازمن بیتیں، بلے مرچی مئے پکنک استیں۔ آئی مین مقصد کہ استیں، آ ماہی ایں۔ ما سوبی ہری دیم داتگاں، ہری ہما مردماں کہ ساری چہ رواں ماہی گراں۔ ہمیشہ ما انو 1 بجے در رستاں۔ اے لوکیشن کہ استیں، اے پتک ایں، ایشرا پتک گوشاں۔ اے ادا ساری ءَ پیشے وھداں چو مردمانی گوشگ ایں کہ پتک وغیرہ سک باز مچ بوتا۔ کور ءِ آپا کم کم ءَ بران کتاں، چونکہ پشتا من شما گندگا سے چار استیں۔ اور دیما یک لوکیشن استیں، سکیں مشہوریں لوکیشن اور باز مردم اے لوکیشن بارا زانت۔ آ جاگہ ءِ بارا، چونکہ مئے علاقہ ءِ توکا مردم بلیدہ ءِ توکا کاں، کوشکا کاں یا پہ کوشکے مردمانی گوما پکنک ءَ کاں، گڑا زیادہ تر تاس ءَ کاں، چونکہ بازیں مردماں فوٹوگرافراں اے جاگہ وزٹ کتا، چونکہ من بھی اود دو سے برا پکنک ہم کتا، چونکہ ہری ءَ ماہی گتا تیار کتگاں، 1 بجہ ما اتکا ادا ماہی وغیرہ تیار ءَ، ماہی آں چر شر کتا، چر ہما ایں کہ آ زمین ءَ براں، دار وغیرہ مان کناں، اشکر بنتیں، ماہی آں شکا کناں، پر کناں، شمارا پیش اش بھی داراں۔ اور پشتا اودا مرچی ہمراہ پارٹی مئے باز آں، ماشاءاللہ، اگاں ہمراہ پارٹی آں بگوشاں، نعمت صاحب ایں، یحییٰ صاحب ایں، عامر ایں، میر ایاز ایں، عبدالرازق، چونکہ شما دیتا، منصور لیجنڈ بھی گون ایں اور منی کزن مقصود بھی گون ایں، کزن عامر بھی گون ایں۔ مئے ہری کہ استا منظور اینڈ علی محمد آں۔ اور ہمیشہ فی الحال نو 2 بجے قریب ایں، نو مئے درائیں چیز مطلب ترتیب بوگا ہاں، ورگ بھی پریں ادا، اے چر وغیرہ بھی شر کتا، ماہی پراں، شمارا پیش اش داراں۔ دو مارا دگہ ہمراہ گوں، اگا ما ایشانی نام ءَ مگری ناراض باں، عارف اینڈ جہانزیب۔ موسٹلی مئے پکنک ءِ توکا درساں چہ اولی کار بھی آ چائے پر کنگ ءَ، چونکہ رازق درساں ساری چاہ پر کتا۔ پشتا مئے چاہ پریں اور ورگ بھی پر کتا۔ ادا دیما کہ استیں، ادا چرا شر کنگا، شر کتا، باقی ہمیشہ اشکر وغیرہ ای برابر ببا، نوکی پدا۔ ادا کہ استیں منظور چرا شر کنگا ایں ماہیانی واسطہ، آ دو صندوق ماہی آں۔ اے شکانی واسطہ ایں مئے، نوکی منظور چی چاپ صاف کن، شکش کا ماہی آں اور ادا چرت کو جنتش۔ ہاں منظور انچش نا؟ ہاں۔ ناکو علی محمد ہمیشہ ماہی گتا، ماشاءاللہ شوقیں ماہی آں، نوکا پہ چونی انو گرگ گران ایں۔ ماشاءاللہ ناکو زبر ایں، چو جوڑیں ماشاءاللہ ماہی گتا۔ اے میر ایاز صاحب ایں اور آ منی کزن عامر ایں، چو کہ شما دیتا بازیں ولوگ منی گون بوتگ۔ مرچی ما پکنک آتکگاں ادا تاسا، تاسا سوری کہ ما جلتریں پتکا۔ پیشے مردمانی گوشگ کہ ادا پتک مچ بوتا۔ ناکو انچوش ایں؟ جی۔ ہمے وڑیں، ہمیشہ۔ فی الحال ہمیشہ منظور چر بھی اود شر کتا، نوکی اشکر بلے کمو ہما وڑ بیلنس میں وتی مطابق باں۔ گڑا ناکو تنا وتی ماہیاں شکاں، پدا گڑا ماہیاں شک باں، اودا پرشکاں، شمارا پیش دارم پدا۔ منظور چر ماشاءاللہ وتی وڑا کتا، برابر ایں۔ نو ہمیشہ شکاں پرکاں۔ مئے پکنک چو اے وڑا ایں، اودا بریانی پریں اور چاہ بھی پریں، بلے درساں چی مین مئے مقصد کہ استیں اور فوکس ما زیادہ کنگا ماہی سرا۔ ماہی شما دیست کنے ناکو آ دو صندوق گتا اور ادا چر وغیرہ بھی پریں۔ بریانی نیمگا مرچی میں نہ رواں، مرچی میں چیز کہ استیں ماہی ایں۔ ماشاءاللہ، ٹوئی ماہی ایں۔ بس۔ ایشاں چیک کن۔ ہاں۔ مربئی ناکو؟ جی، مربئی۔ مربئی بھائی۔ نہ۔ اودا منظور بھائی ماہیشیں چرے توکا شیک درہا ایر کتگاں۔ برابر شما گندگا تے۔ یعنی 5 منٹ بھی تقریباً تو بگو آ پشگاں ہاں۔ تمام ہاں۔ ادا ناکوشین ماہیاں پیش کنگا، شمار کم پیش داراں۔ ناکو، اے ہورا بعد مرچاں کورے تو کوام ماہی استیں زیادہ؟ ماہی وجہ واپسک، واپسک ہے۔ واپسک ہے، ہاں؟ جی۔ واپسک شہر نے پدا پزوریں ماہی بھی۔ پزوریں، جی۔ اودا شک پریں اور ادا ناکو شما ماہی گندگا ہے۔ ماہی پیشے تلا دیاں، شانا وات جنا، وات کے جتا، پدا اشاں ترین پیشا پتا ہاں۔ ہمے پیشا چے لوپی زوراں، پدا اشی چون کناں بندن تیشے۔ کہ بس پدا اودا ایر کناں، پدا آسے سرا پیرے کناں، تقریباً 15، 20 منٹ پدا پشاں۔ شانی پدا تام، پدا بو، آہا۔ منظور تی شیک چون باریں؟ برابر۔ چنچو منٹ بیت شیکا کتا؟ منا یاد نہ بولے۔ تقریباً؟ تقریباً 10، 20 منٹ۔ 10، 20 منٹ۔ تقریباً تمام، ہاں؟ ہاں۔ ایشیں شیک راز کش مردم باریں پدا ٹیسٹ کن گوں نانا۔ اور اے نیمگا ورگ بوگا ہیں ماہی ہے اور ادا پیش پیرا، پیش نوکی بے پشن یا پیرا بریانی تیار بی بی۔ اور اندا فی الحال ہمیشہ ماہی مردم ہوا۔ ایشیں منظور مارا ایک شیک دا بارے جہانزیب تو ٹیسٹ کن اول سرا۔ ہاں۔ آنسٹ ریویو بدے بھائی، چون ہے؟ اپشیں کہ انون ڈائریکٹ آسا چست کتا نا۔ ہاں۔ گرما گرم ہے۔ ہاں۔ گڑا سکیں وشی ٹیسٹ دیگا ہیں۔ آ وہدی کہ سرد بھی انچو مزہ نہ دا، انون گرما گرم سک وش۔ ما ہمیشہ شیکاں چہ در کتو ایشانی ورگ چہ ساری ایشانی بو ترا انچو غن نہ۔ تو نندگی نہ بے مطلب تو شے قدیم بائیں بے پش ایشیں۔ ٹیسٹ کن مردم واپسی۔ اے تامے مٹ ہچ نی۔ اے تامے مٹ ترا نہ رسی۔ آئی ماشاءاللہ باز وش زبردست شیک مائی منظور بلوچ ء گتگ اتاں کورا۔ ہاں۔ ما پارٹی ء ہمیشی ماہی جا، نوں مئے چاولانی آپ لہڑ بوگا انت، چہ دیم ناروش مئے تیار سالن۔ اچھا۔ نوں مئے بریانی آپ لہڑ دو چہ دیم مردم بریانی ترتیب کن بنانی۔ صحیح۔ پدا چیزی منٹ پد پدا مردم وارتی۔ مرچی موسم، اف، کجام موسم؟ ندارہ بچے کوام صبح چون بچے۔ شنزتگی؟ او، کوام شنزگ۔ ما یہ پارٹی ٹیسٹ گے، بس ما یک ٹیسٹ یا ٹیسٹ کنگیا۔ نوں مئے ورگ ء مین چیز کہ ہستیں سامان آ بریانی ہیں، بریانی فی الحال تیار بوگا ہیں، کوک وارپ شما دی، آرے پیر کتا بریانی۔ فی الحال ہر کہ گوئی نوں تی پارٹیاں دیوان چلگا ہیں، تاکہ 15، 20 منٹ تک بریانی تیار بی بی۔ اور نوں پدا رندا ورگی بیتے ہیں۔ فی الحال ہمیشہ مانو راز کن گردگاں، کوہ ماشاءاللہ نوں انچو سب سبزاں، ہرچ دراج اینگو کوہانی بنا کا ما رستا۔ پکنک میں آ پتکان شما گندگا، پتکانی بنا بوگا۔ مانو راز کتکن کمو جلا شیپا، ہمیں گیشکور شیپ ہیں کہ پوریں کور ہیں۔ بابا، کور ہیں، کور ہیں۔ کور ہیں۔ کور سر آپ تجمع کورا اتکا۔ اور آ پتکانی بنا پارٹی پکنک آ ہم فی الحال نوں بریانی ورگ انتظار ہیں۔ تنا دے بریانی بی بی مردم کمو گرد تاریخ شمار کورا پیش داری نظارہ۔ یقین باور کن نیم گھنٹہ مارا بی ما ایتویں کورا گردگا ہاں، نظاراں چارگا ہاں، آپا شیپا۔ بلکہ میں دل نہ گوشی انگا برو۔ چوشیں وشیں نظارہ۔ دل نہ گوشی یار، ویو آ ایں سائٹاں اللہ دے چیا کہ ادا سر سبزیں آپ ادا ماشاءاللہ چو وشیں سبزا پی تچگا۔ شمارا ما پیش داشتگا۔ بھئی تو چون بنائینے اے بریانی، کجام بریانی؟ چم راز نہ دی۔ راز سر پرسنل پدا یوکا۔ صحیح ہے نا؟ رندا وتی وڑا۔ ہاں، ہمیشہ بریانی میں وا برابر بوتا۔ سیاہ چائے ٹیم بے سیاہ چائے۔ سیاہ چائے نو۔ چون چا منصور؟ برابر ہے۔ برابر ہے، زبردست ہے۔ سور نہیں؟ مطلب برابر ہے، نارمل ہے، ترا وش نہ بوگا یا۔ سور ہے۔ ما تو پکنک ہمیشہ جا برابر بوتا، مائی وا پرانی اور لاسٹ ٹائم آ، یہ وڑیں پکنک اختتام چا سیاہ چاہ بی بی، اوہو، ختم۔ بس یہ پارٹی شما گندگا ہے۔ روگاں اور ما دعا بھی امید ہے کہ ولوگ شمارا دوست بوگا، دوست بو، چینل سبسکرائب بکنے، لائک بکنے۔ ملنے دیگہ ایک نوکیں ولوگے توکا، تب تک کے لیے اللہ میار۔